بسم الله الرحمن الرحيم. مرحبا بكم في هذا الفيديو هذه. هنا عندنا l'examen régional normalisé le juin 2019 pour la troisième année collège, la région Casa-Stat. Alors l'examen هذا شنو عندنا؟ l'exercice numéro 1 عليه 5 points. فيه la question 3 questions. La première question كتقول لك résoudre les équations suivantes. 3x plus 1 est égal à x plus 9. Et x plus 1 facteur de 2x moins 5 est égal à 0. La question elle est à 1,5 points. La deuxième question, résoudre l'équation suivante. 3x moins 1 inférieur ou égal à moins x plus 7. La question elle est à 1 point. La troisième question, fait un juge les questions. Petit a, résoudre le système suivant. 3x plus 2y égale à 53 et 4x plus y égale à 49. Et là, c'est résoudre le système. D'accord? On a la question, je veux dire. Résoudre, voilà, résoudre le système. D'accord? Le système où 3x plus 2y égale à 53, 4x plus y égale à 49. La deuxième question, donc, résoudre le système fait 1 point. Alors, donc 1 point et demi, elle a le petit problème. On a 1,5 point pour le problème. Alors, le problème chez Goul, Fatima achète 3 kg de bananes et 2 kg de pommes avec une somme de 53 dirhams. Puis Ahmed a acheté chez le même vendeur 8 kg de bananes et 2 kg de pommes et a payé 98 dirhams. La question est calculer le prix d'un kilogramme de banane et le prix d'un kilogramme de pomme. Alors j'espère bien باش تحبسوا la vidéo وتحاولوا تخرجوا هاد les questions وتشوفوا راسكم après واش المستوى ديالكم فين راه واصل وتشوفوا تكومباري مع لي سوليسيون اللي حنا غادي نديروا دابا حاليا في لو طابلو. ضروري داك المجهود لانه هو اللي كينفع شي شويه باش يحسن اكثر المستوى. داكور. Alors on passe à la question numéro 1. La question qu'elle se dit, résoudre les équations suivantes. Alors, l'équation il y a on a 3x plus 1 est égal à x plus 9. D'accord? C'est-à-dire, alors, on a les x غادي نديروهم بوحديتهم bien sûr, المجاهي في جهة والمعالي في جهة أخرى. Alors, x غادوز لهنا غادي تغير الإشارة كتولي moins x est égal à 9. Bien sûr, le 1 غيدوز لجهة أخرى غتغير كان plus 1 غيولي moins 1. Alors, 3x moins x غتعطينا شنو؟ غادي تعطينا 2x. 9 moins 1 غتعطينا 8. Alors, من هذه المرحلة اللي هنا كاين اللي كيعرف يدوز فاسيلمون غادي نقولوا له بأن كان عندنا ان برودوي الى دازت الجهة الأخرى شنو غادا تولي؟ غادا تولي ان ديفيزيون. كانت عندنا الويت غتولي ديفيزي بار 2. داكور؟ و اكس دونك هنايا اكس غادا تعطينا هي 4. بيان سور اللي ما فهمش كيفاش كندوزو من هاد المرحله لهاد المرحله اش كنقولوا؟ عندك 2 اكس ايت ايكال 8. داكور؟ انت باغي تاليميني هاد لو 2 اش غادي دير؟ تي فا ديفيزي بار 2. الكل غادي نديفيزيو بار 2. داكور؟ حنا قسمنا كلشي على جوج. إل فوا قسمنا كلشي على جوج اون فا سامبليفيي غادي تولي عندي اكس ايكال 8 سير 2 اللي هي 4. ولكن إل فوا كتكون فهمتي المرحله كتولي تدوز نيسان كتبقى تقول غير عندنا واحد لو برودوي الى داز الجهه الاخرى كيولي ان ديفيزيون. فوالا وحنا كنديروا لا ديفيزيون ودزنا بحال هكا. داكور؟ بوغ لي جون اللي مازال ما فهموهاش حنا فسرناها لهم. داكور؟ مزيان. دونك هنا شنو غادي نقولوا؟ دونك 4 est la solution unique de cette équation. Voilà. وإحنا جاوبنا على السؤال. Voilà. D'abord, on la deuxième équation. On a toujours لدينا بالعربية x plus 1 facteur de 2x moins 5. x plus 1 facteur de 2x moins 5 est égal à 0. Alors, on a un produit, deux termes. ضربنا هاد لو تيرم في هاد لو تيرم تعطينا 0 ou bien هاد لو تيرم قال 0 ou bien l'autre terme est égal à 0 كيف ما شفنا ديجا في لو كور. دونك هنا غادي نقولوا c'est-à-dire عندنا x plus 1 غادي تكون est égal à 0 ou bien 2x moins 5 est égal à 0.
إما هذا égal 0 إما هذا égal. دونك هنا غتولي عندي x est égal هذا الان غيخرج على برا غيولي موان زان كتغير الإشارة. أو بيان هنا غادي تولي عندي 2x est égal موان 5 خرجت للجهة الأخرى غادي تولي بليس 5 لأن كتغير الإشارة ديالها. Toujours x égale à moins 1, d'accord? Ou bien x est égal, هنا كان عندي ان برودوي غيدوز للجهة الأخرى كيولي ان ديفيزيون كيف ما شفنا قبيلة في الشرح. Donc x est égal à 5 sur 2. إذا هنا شنو غادي نقولو؟ Donc moins 1 et 5 demi sont les solutions de cette équation. إذا غنقولو donc moins 1 et 5 sur 2 sont les solutions de cette équation. Voilà. احنا جاوبنا على la question numéro 1 اللي فيها deux équations اللي عليها 1,5 points. دابا غادي ندوزو la deuxième question. Voilà. La deuxième question. تيقول لك résoudre l'inéquation suivante. هاد l'inéquation اللي عندنا هي هادي. On a 3x moins 1 inférieur ou égal à moins x plus... Alors, on a 3x moins 1 inférieur ou égal à moins x plus 7. Alors, pour résoudre هذه l'équation, qu'est-ce qu'on va faire? بحال هكا عندنا معادلة. تخيل مع راسك بأن عندك هاد انفيريور égal بحال عندك égal. نفس الشكل غير كاين واحد ليطاب اللي خصك ترد معاه البال غادي نوصلوا ليها ونشرحها لكم. هي اللي تردوا البال كاين فرق ما بين المعادلة والإيكواسيون. الوغ هنا غادي نديروا لي زانكوني بوحدهم. إذا 3x هاد موان x غادوز لهنا غادي تغير الإشارة غادي تولي بلس x انفيريور ايكال لو 7 غادي تبقى في بلاصتها وهاد الموان زا غادي دوز لعندها غادي تغير الإشارة غادي تولي بلس 1 داكور. 3x بلس x يعني 3 بلس 1 غادي تعطينا 4 x inférieur ou égal 7 plus 1 غادي تعطينا 8 داكور. الوغ هنا كان عندنا برودوي غادي تولي ديفيزيون داكور. سيتادير غنشرحها لكم هنا باش اللي ما فاهمش يزيد يفهم هاد القضيه هادي. كانت عندنا هكذا حنا بغينا نديباراساو من هاد لو 4 اش غادي نديرو؟ اون فا ديفيزي بار 4 في لي دو مومبر حتى هنا غادي نديفيزيو بار 4 عندنا لو دروا. الا ديفيزينا بار 4 غادي تولي لنا x inférieur égal à 8 sur 4 اللي هي 2. الوغ ولا كتمشي ديريكتومون من هنا عندك ان برودوي كيولي كيدوز للجهه الاخرى تيولي ديفيزيون 8 ديفيزيون بار 4. دونك x est inférieur ou égal à combien? à 2. فوالا هنا كتقول سيتادير داكوغ هنايا هكا هنا كذلك تتوصل هنا كتقول دونك تو لي نومبر réels inférieurs ou égal à 2 sont solution de cette inéquation. Voilà. الأعداد اللي هي أصغر أو تساوي بجوج هي حل لهذه المتراجعة. Très bien. On passe maintenant à la question numéro 3. Alors, la question numéro 3 كتقول لك résoudre le système. Le système شنو هو؟ On a 3x plus 2y 3x plus 2y qui est égal à 53. D'accord? Et 4x plus y, 4x plus y est égal à 49. هذا هو لو سيستيم اللي قالك résoudre. مزيان. الوغ هنا تي ليبر دو شواجير كال ميثود اللي بغيتي اللي كترتاح فيها يمكنك تخدم بها. داكور. الوغ là on peut maintenant multiplier ici par moins 2. هاد ليكواسيون غادي يمكن لينا نضربها انا par moins 2. علاش؟ باش تولي عندي هنا موان 2 سيغرات وملي غندير لا سوم ديال ليكواسيون نيميرو 1 مع ليكواسيون نيميرو 2 غادي تسامبليفيو ليا لي زيغرات غيمشيو وغيبقى ليا لي زيكس ديك الساعه غادي نلقى اكس و ابري اون فا تروفي ايغال. الوغ لو سيستيم ليكواسيون الاولى كتبقى هي هذيك ما كتغيرش مي ليكواسيون الثانيه اون فا لا مولتيبلي بار موان 2. اذا اون ا لو دروا دونك هنا غادي تولي 4 فوا موان 2 غادي تعطيني moins 8x و y fois moins 2 غادي تولي moins 2y وعندنا moins 2 fois 49 هي moins 98. Alors هنا qu'est-ce qu'on va faire? On va faire la somme ديال la première équation مع la deuxième équation نجمعوهم. إلا جمعناهم اش يوقع؟ يعني غادي نديرو a plus 2 la deuxième équation
automatiquement هذه غادي تمشي مع هذه لأن بلس 2y moins 2y c'est 0. D'accord. شنو غيبقى ليا 3x plus moins 8x est égal à 53 plus moins 98. D'accord. Alors là, شنو هي المعنى ديالها؟ هي 3x plus moins غادي تولي moins 8x وهنا 53 plus moins غادي تعطيني moins 98. D'accord. Alors ici, 3x moins 8, 3 moins 8, ça nous donne moins 5. X est égal à 53 moins 98. Alors c'est un nombre négatif, bien sûr. وغادي نديرو الفرق ما بيناتهم. 8 حيد من 3 غتبقى لك 5 و9 حيد من 5 غادي تبقى لنا 4. هي 45. D'accord. إذا x à quoi est égal? On va diviser par moins 5. C'est-à-dire moins 45 divisé par moins 5. Ça nous donne combien? Ça nous donne 9. 9 parce que moins c'est moins غتعطينا plus. Donc احنا لقينا x. D'accord. Maintenant, on veut chercher à quoi est égal y. Il suffit de remplacer x dans les deux équations. Il m'a fait l'équation 1 ou l'équation 2, on va remplacer x par la valeur 9. Au même moment, on va la valeur de y. Maintenant, on va prendre l'équation numéro 2, par exemple. On remplace x par la valeur 9. Alors, on remplace x par la valeur 9 dans n'importe quelle équation. Le même résultat. Donc, on remplace x par 9 dans l'équation. شوف l'équation اللي تيبان لك فيها moins de calcul وخدم بها. Par exemple, غادي نخدم أنا مثلا l'équation 2. Voilà. Alors, إلا مشينا l'équation 2 اللي هي هذه غادي تكون عندنا 4x ياك plus y est égal à 49. Alors x قلنا هي 9 donc غادي نقولوا 4 que multiplie 9 plus y est égal à 49. C'est-à-dire 36 plus y est égal à 49. Ça veut dire quoi? Que y est égal à 49. On va dire à 2 égal à moins 36. Qui est égal 9 حيد من 6 غتبقى لنا 3 و 4 حيد منها غتبقى 1. وحنا لقينا y est égal à 13. إذا هنا شنو يمكن لينا نقولوا la solution, donc le couple 9-13 est la solution de ce système. Donc je vais essayer d'effacer le système maintenant pour continuer la réponse. إذا اش غادي نقولوا donc le couple اشنو هو لو كوبل؟ دائما كنسبقوا بالاكس وعاد ندوزو لعند الايكغيك. اكس هي 9 وعاد كنحطوا الايكغيك، ما تقلبهمش، راه الا قلبتيهم راه سي فو. الا فتيتها درتي ليا 13 9 هكا راه سي فو. حنا نقولوا دونك لو كوبل 9 13 est la solution de cette équation. Voilà. On a خرجنا le système. D'accord? D'abord, un deuxième, le petit problème qu'on a ici. Alors, on va essayer d'effacer la partie. Donc, on a شنو كجواب لقينا بأن le couple شنو هو comme solution 9. Alors, le problème تيقول لنا Fatima a acheté 3 kg de bananes et 2 kg de pommes.
avec une somme de 53 dirhams. Puis Ahmed a acheté chez le même vendeur 8 kg de bananes et 2 kg de pommes et a payé 98 dirhams. La question شنو هي تقول لك calculer le prix d'un kilogramme de bananes et le prix d'un kilogramme de pommes. اذا حنا ملي كنبغيو نحددوا المجهول اول حاجه كنمشيو للسؤال ومن السؤال منه كنتمكنوا باش نحددوا المجهول. مادام قالوا لنا quel est le prix d'un kilogramme de bananes, c'est-à-dire غنقولوا soit x le prix ديال 1 كيلوغرام دو بانان وقالك لو بري ديال 1 كيلوغرام دو بوم عاود غتقول y هي لو بري ديال 1 كيلوغرام دو بوم. اذا كنقولوا نحددوا المجهول غادي نقولوا soit x le prix d'un kilogramme de banane et y le prix d'un kilogramme de pommes. احنا استطعنا باش نحددوا هذا المجهول اللي كنقلبوا عليه من السؤال كيمكن لينا نجبدوه. مزيان. الوغ هنا كيفاش غادي نديروا الصياغه ديال هذه المعادله او السيستم. مادام عندنا دو زانكوني هنا راه كيتبين بان غيكون عندكم ان سيستم. داكوغ. الوغ هنا كنقولوا فاطمه اشتي 3 كيلوغرام دو بانان اي 2 كيلوغرام دو بوم افيك اون سوم دو 53 درهم. سيتادير هي خسرات واحد شرات شي حوايج بشحال لا الصوم باش شراتهم ب 53 درهم. اشنو خدات بهاد 53 درهم؟ خدات 3 كيلوغرام دو بانان. دونك 3 ديال الكيلويات ديال البنان بشحال شريتهم؟ غادي تاخذ 3 كيلو ضربها في الثمن ديال الكيلو والثمن ديال الكيلو حددناه باكس. اذا 3 فوا اكس زائد شحال شرات ديال لي بوم؟ شرات 2 كيلو دو بوم. دونك خدات 2 كيلو دو بوم والثمن ديال 1 كيلو دو بوم حددناه بفوي y. اذا 3x plus y égale 53. احنا لقينا لا بروميير ايكواسيون. لا دوزيام ايكواسيون شنو هي؟ من خلال لو بروبليم تيقولوا لنا et Ahmed a acheté 8 kg de bananes et 2 kg de pommes et a payé 98 dirhams. يعني Ahmed il a payé 98 dirhams. Qu'est-ce qu'il a fait avec le شرا بها 8 كيلو ديال البنان. اذا 8 كيلو ديال البنان 8 كيلو نضربوها في الثمن ديال كيلو واحد ديال البنان والثمن ديال كيلو ديال البنان هو اكس. دونك 8 اكس زائد شحال شرا ديال لي بوم؟ شرا 2 كيلو. دونك 2 كيلو شحال الثمن ديال كيلو واحد ديال لا بوم؟ هو إغرام. اذا 2 فوا إغرام. احنا لقينا لو سيستم. هنا ملي كنجيو نشوفوا هذا السيستم اللي لقينا ونكومباريو مع دائما هنا لاحظوا معايا كتكون واحد العلاقه في غالب الاحيان. داكوغ. كتكون علاقه ما بين لو سيستم ديال المساله ولو سيستم اللي تيكونوا عطاوكم في الاول تيقول لك خرجوا لي اشنو هما الحلول ديالو. لاحظوا معايا مزيان 3 x plus y égale 53 ها هي ديجا كاينه في السيستم اللي عطاونا نقلبوا على الحل ديالو. هنا 8x plus y égale 98. هنا 4x plus y égale 49. اشنو العلاقه اللي كاينه بيناتهم؟ ملي كنشوفوا مزيان كنلقاو بان العلاقه اللي كاينه هو هاد ليكواسيون هادي الا ضربتيها بجوج غادي تلقى هادي. اذا باش نطيحوا حنا هنا اش غادي نديروا؟ غادي نديفيزيو هاد ليكواسيون نيميرو 2 باغ 2 سيتادير غادي نديرو بحال هكا. دونك حنا عندنا هادي هكا on va multiplier par 1 demi. هاد لا دوزيام ايكواسيون غادي نضربوها par 1 demi. on a le droit. دونك اشنو غادي يكون عندنا 3x plus 2y est égal à 53. La première équation كتبقى هي هذيك. La deuxième équation إلا قسمنا كلشي par 2 شنو غادي تولي عندي؟ 4x plus y est égal à 98 divisé par 2 غادي تعطينا 49. Voilà. Donc هذا لو سيستم il est exactement هذا لو سيستم. وحنا من خلال قلبنا الحل ديالو اشنو لقينا؟ d'après la question numéro la question numéro 3 petit a لقينا بأن x est égal à 9 هي ديجا et y لقيناها est égal à 13. مزيان. الوغ هنا احنا شنو كنا قلنا اكس؟ شنو هي اكس؟ هي لو بري ديال 1 كيلوغرام دو بانان. و ايكغيك شنو هي؟ ايكغيك قلنا هي لو بري ديال 1 كيلوغرام دو بوم. الوغ غادي نشوفوا هادشي اللي لقيناه واش صحيح او لا. الوغ باش نديرو غادي نديرو بتيت فيريفيكاسيون هنايا. فيريفيكاسيون.
Alors, غادي نمشيو la première équation. 3 que multiplie x. اشنو هي x قلنا هي 9 plus 2 que multiplie y. y اشنو هي 13. شنو غتعطينا هنا 3 fois 9 ça fait 27 plus 2 fois 13 ça fait 26. إذا 13 5 غتعطينا 53. Donc c'est juste la première équation elle est bien. غادي نشوفوا la deuxième équation. La deuxième il y a 4 que multiplie x. واش هي x قلنا هي 9 plus y هي 13. À quoi est égal 4 fois 9 ça fait 36 plus 13 ça fait 49. Donc c'est juste 49 donc هادشي اللي درنا il est juste, il est vérifié. إذا شنو غادي يمكن لينا نقولوا هنا غادي نقولوا donc le prix d'un kilo de bananes est هو x و x à quoi est égal لقيناها 9. إذا il est égal à 9 dirhams. Et le prix d'un kilo de pommes est combien هو y égal à 13. Donc égal à 13 dirhams. Voilà, on a répondu à l'exercice numéro 1 اللي فيه 5 poids. Bien sûr, غادي نحاولوا نعطيكم la vidéo الجايه اللي فيها l'exercice numéro 2 comme ça باش ما تجيناش la vidéo طويله بزاف. d'accord. واخيرا السلام عليكم ورحمه الله تعالى وبركاته. السلام عليكم. لا تنسوا الاعجاب بالفيديو والاشتراك في القناة تشجيعا لنا لنستمر بنشر المزيد إن شاء الله.